وەکی تێ ناسکردن ئەم کارم بێژن ڕۆژهەڵاتە ناوین بە زەنگینبوونا خو یا سەرحەد و بنعرض تێ ناسکردن ev zengînbûna hanê ji xwe hişt ku bibe cihê êrîşên û hewildanên bi destxistina hêzên hegemonîkê cîhanê bi rê ve dibin ji bo vê jî ji bo ku bi xatirê bi rengekî rewa derbasî yani bêjin rojhilata navîn bibe bi hemû rêbazan yanî gelên ku di hundirê rojhilata navîn de jiyan dikirin di dana şoxlandin ku tê de her tim nakokiya di navberî cinsan de nakokiyên di navberî ol û baweriyan de nakokiyên ku yanî netewan gorî van nakokiyê ku dan avakirin karîbûn bi rehetiyekê derbasî van alana nabibin û gorî vê derbasbûna hanê jî wek me gotî zengînbûna ku heyî xistibana bin destê xwe de ji xwe ji bo wê jî her tim qrîza rojhilata navîn yanî em bêjin mijareke cîhanî bû şerê ku lê dihate meşandin û ta roja îro jî tê meşandin sedemê wê jî ew bû ku dixwazin li ser van nakokiyana xwe derbasbûna xwe li vir rewa bikin û gorî derbasbûna xwe berjewendiyên dewletê xwe bidin meşandin ji xwe gorî ev li hevkirinên em bêjin hêzên yek û cîhanê bi rê ve dibin bi îtîfaqiyên cuda mesela em bêjin dewletên ku li rojhilata navîn hatin avakirin dewletê bi giştî jî û rojhilata navîn bi taybet jî li ser esasê netew dewlet bû li ser vî esasê hanê hinek malbat an jî hinek ol an jî hinek bawerî an jî hinek netew bûn serdest û gorî wê serdestiya xwe jî gelên din yan jî ol û baweriyên din yek û heyî bûn bindest û gorî wê jî wekê temsandinekê ji gelek nasnama re hate çêkirin tunekirineke ji gelek baweriya re hate çêkirin û ji bo xatirê ku bercewendiyê wê netewê ya wê olê ya wê malbatê jî bi hezaran insan qetilama de derbas bûn ev buhara ku bi navê buhara erebî hate kirin ku di hundirê rojhilata navîn de wekî raperînekê hate destpêkirin ji xwe gelên ku tevlî vê raperînê bûn jî xwesteka wekheviyê bû xwesteka edaletê bû xwesteka tunebûna serdestiyê bû û eşqa azadiyê bû مخابن بلكي درباسي مجاركي دبو افرا برينين كو هاتن كرن يعني بحاضر بونا كشبو هنا برچكرنا روجلاتا نافين و بردوام كرنا في قريزاوي لي اما كلا كسي كو دركتن بو عشقا هني دركتن و تبلي في رابريني هاتن كرن برهمي وين جي كو بريجي كو هرتم فان قريزانا دوام دكرن جي يعني بيجن نتوا عربي تبلي كو يك نتواجي نزي بيستودي دولتين عربي هاتن برچكرن هدف ويجي لسر مفهوم كو تشقيسي برچبكتي او قاسي زنج بکه و گوری وی مفهومی هانی تفدیگریا ده هندره رجلات ناوین جی وکی سوریه یکو رولکی وی گلکی گرنگ ده هندره وان هریمانان ده هیه یعنی اوجی افرا پرینا کو هندره و درابو کو او قسم ملتن کو هی قتل عام ده درباس بون شخوا یعنی اف قریزا کو ام بيجن دروجلاتا نافين دو وكي ريبر ابو دو بيجا قريزا سوريا وكي شر جهاني يس يمين داناس كرن د سروي عرض ده نرخاني ريبرتي السرفيجي تاكيد كر وراستيجي الشركه كو وكي شر جهاني سيمين د دسبيكر شخوا يك جيلن كو هندري سوريا ده ناسناماوي هاتبو تمساندن و بر يعني هولداني حلاندنا چانداوي هاتا كرن شخوا گله كرد بو شبو ويجي اف شورشا كو هاتا چيكرن مروف کار بیجه یه گله بنگهین و رولکی اساسی تدلیست گله کرد بو جبو بیجی یعنی اف پروژه کور روجاوی کردستانی هات آوکرین لسر فکر ریبر آپو ین نتوا دموکراتیک و پیکانی ناوی سر و عرضه به سیستم ریبریا خسر مروف کار بیجه پیشنگی گله کرد هات کرن یعنی او دسهلاداری او تنکرنا ناسنامه او تنکرنا نتوی یک کرداد هندری سوریه ده و ترکیه ده و عراق ده و ایران ده هات جیان کردن دو خواستن کو او بيجن زنجيرن کو زمان و فکر و دست وان هاتبو گریدان تو نتو و جیان نکش بو ویجی
پیشنگتیا و شورشی هات کردن آوا کردن ریوبریا خسرش برکو پروژه کی دبو چاره سریج بو همو یعنی بیشن قریزن نتنه سوریه جبو تواهی بسکرکن رجلات ناوین شر هر تم لسروید هات کردن نتنه شرین لشگری ام بیشن داگر کردن هنک ام بیشن باجارن کود هندره با رجلات سوریه ایریشن کو سیاسی سر هاتن کردن ام بیشن نقبول کردن هبونا سیستمی که وکی ریوبریا خسر لبا رجلات سوریه شخوش وقت مترسینه که نقبول کردن هات کردن جبر کو دزانی بون اگر پروژه لباکو رجلات سوریه بسر که جبو همو هزن ده سلادار و یکو خالسر تنکرنا گلان بريفا دبرن وبيبا بسكريكك وخطريه كجبو هبوناوان جبو فيجي بحمور بازان اريشي في ريفبريا هاني دهاتا كرن ريفبريا كي بشكل هاتا افا كرن تبلي افقاس اريش افقاس امبيشن هولداني تنكرني اما خو حتى رجع ايروجي كشان والهمبري هيزكي وكي هيزن داعش شركي بقهرماني دام شاندن وجدف لحمو جهان الشر هاني كر ايرو امبيشن اف نقبول كرنا امبيشن دادگه کرنا اف کسین کود هندری داعش ده جدی گرتن دعینی وقت ده هفجین و زاروکن داعش السروي خاكا هاني وكي هندري كامبا د جيان دكرن جخوا افنا دادگه کرنا وانجي يك رباط نقبول کرنا سيستم ريفبريا خسره عاليه كدي دجي مثلا امبيشن بسكريكا هندري سوريا ده هاتن شحمو كثيره دا نشاندان كو بسكريكا سوري برباط لشگري ناي چاره سر کرن تنه بديالوج وبشارسرية سياسي وبكرن لي حتى أنا جي حكومة شاميجي بفي نارينا خوا يعني إصرار دكه كو تاني شارسر كرنا لشگري لبيشياوي هي شخوا أم بيجن يك ج بيرو باوري ريفبريا خسر كو ام پارچاك سوريا نه ام جي گلكن جي گلك گلو نتوين كو تندري سوريا د جيان دكن ام دخوازن وكي گلن سوريا بخوا شارسر كرنا بسكريك خوا بدن نشاندان اف جبو حكومه شاميجي يعني اگر بخواز بسكريكا سوريا شارسر بكد بريباز ريفبريا خسر به دعيني وقت دش بو كسن كو هزن ناو دولتی جی اگر بخوازن وی پسکریک چاره سر بکن آنجخی زخته که لحکومت سوریه بکن چوا اگر پسکریک جن نه چاره سر کردن همو پسکریک و نه چاره سر کردن گل کردی اگر پسکریک گل کرد هدری روشلات ناوی نه چاره سر کردن پسکریک دن و هرتم با آلوزی و وی پسکریک نجی و دوام بکه جبو ویجی یعنی ام دبیجن به دیالوگا کو هینتنی ام جبو روجاوی کردستان دبیجن جبو همو پارچین کردستانه یعنی چاره سر کردن في بسكريكي بفا بنجاش بو چاره سر كرنا همو بسكريكي عندن خونو خيالي بمليون جناب ونگهان يعني امبيشن داويا جيانا خوجي و في روجاني جيانا كرن يعني يك جنن كو دهندري سوريا دهني نجنن بهزن لي اما كسكي كوشوار بفا بيشنگ تنبو ایرو به هبونا پیشنگن يعني بيجن جنين كرد جبو تواهي سوريا في در بازداره و اف ميناك برچاوجي مثلا دما الان نو هاتن رزگار کرن بريفبريا جنين كرد او قاس جنين عرب اللي بيشكتن ام بيجن حتى ايرو وكيد سيستما جنين مجلس جنين سوريا ده قالك جنين كود حمو ام بيجن محافظين سوري ده هنا بيشنگي جنين كرد باندوره كيواني قالك كرد شد به جبو بيجي ام بيجن يعني اگر اف يعني بيجن اعترافك بريفبريا خسر هاتا كرن جخوا نتنج بو وكي موديلا ريفبريا خسري وكي تني بسيستما خوي بريفبرني بحمو بيجن ازرافيه خوي وسركات ده مثلا بيشنتيا جني كردوه بسكريكا جنان تواي سوريا ده وجر بچار سري جوي بيرو باوريه كو بسكريكا سوري تني بديالوجن قال سوريا تني بچار سكرين بنغوازي امش بو حكومه سوري او كو اموكي قال سوريا بحمو اولونا تو باوريه خو ام بديالوج في بسكريكا هاني چاره سر بکنج بو وجه بنگوازی اما به اف نقاشم کو بین کرن بريفبريا خسر به انجام کی باش در کیش بو خلاص کرنا همو گلن سوریه جوان ایریشانا دعینی وقت ده بنگوازی اما جبو هزن همو جهانی کو دیندار گلن
ام بیژن باکو رجلات سوریه دنه کو به خوین و کدا کچو خورتی ویگ وانگلانا ام بیژن خلاص بونا جهانش تروره هاته کرن بنگوازی همش بوان کو ام بیژن اعتراف کرنا وان به ریفبریا خسر وکی ارککیه نه وکی داخوازکیش بو ویجی بنگوازی همش بوان کووی ارکی خو بجیبینن